Здравствуйте, уважаемые наши подписчики. Вновь профессиональная команда, а именно профессиональная команда цветочного дома «Сирень» пришли поздравить наших именинников Фарзона Хон и ее сына Аминхона. Сегодня ему исполняется ровно годик. От имени мамы Фариды, от имени сестренки Фархунды мы желаем ей всего самого наилучшего. Специальный подарочек для нашего Аминхона, цветы для нашей мамочки Фарзона Хон и, конечно же, тортик для обеих наших именинников. Мы идем поздравлять. Поехали. Ну что ж, дорогие друзья, цветочный дом «Сирень» идет к вам. Ждите. Рафты. Надеюсь. Ассаламу алейкум. Я вам посасли. Ассаламу алейкум. Назмишу. Байраму муборак шава. Мкимми. Имрюз байрам кто шунде. Имрюз батал айоми амин хон гади. Фардона хон джин. Амжили байрам. Яхты мкимми яхты. Ассаламу алейкум. Ассаламу алейкум. Ассаламу алейкум. Ассаламу алейкум. Ассаламу алейкум. Имрёз, мана байрам будас. Если не ошибаюсь, здравствуйте. Где наши именинники? Именинники. Где именинники? Мама. Кани, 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 кани. Отлично. Итак, ассаламу алейкум. Итак, Фарзона Хон и Амин Хон. Канина. Итак, чекали за бомба табрику нам. Точки, точки, узбеки, узбеки, хорошо. А вам набор табрику кune. Амин байрам атом мубарак шават. Не бед хуашона, дирежежу хуашон, хуашон подарок кадам. Эй, асоси подарок мана дастатун. Мана имрюз юбилей гумам, адаши нам кунам. Амин Хон имрюз ровно 12 ма. А именно як сола ешу на вас, бешон лакесин. Бо як бор, атахны дил, сирень гульды конаш. Аз номи би Джонатан Фаридович. Аз номи Кетон Фархунда. Шма табрик кесим. Чики неттон бушот, хамма неттон бейлу им расет мугим. А нам хелем бах шма дастатон ба истодас, бейлу им шашам нарасет мугим фарзатон ба. Хамейша бахтатон ба соғу саломат гардад мугим. Калон шамад мугим. Оли, оли мансаб короба даромда, як келіні хуш рөкті қызмататона када гардад мугим. Илу им адамин Аминхон бахли шамад мугим. Ин дүния ба чи дакор? Одам изот ба амин бахти фарзандаша бинат тамам. Дегери чи дакор нехай ба бахти фарзандаду шумаям би جانشان سال سلامت گردید بگیم بایدیش دیگیم مهمان شما هم شما ده تا مگیم نوری دیده تا جسر همی خاندان با فقط تماشا شود مگیم گیره را کنید مگیم فقط فقط گیره کنید کهی با کهی که امین خان یک پیتیکرات چیمپیون مشکو ازبکستان اسمی همون وقت گیره کدام ممکن کهی که پریزیدین شود اگر همون وقت عبخت گیره کدام ممکن دیگر هیچ وقت چشم آدم با نام ننبید من همیش نام جنگی آقا احساس خوصیز که من تو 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 دوائتی بیستن زدی آقا احساس هایم با یلو وقتی اشبه همیشه سام سلامت گردید بی جانتون گفتن که من دخترم این نزدگی دخترم گفتم دگیش به شکر گفتم همین دخترم هست که من فقط آبروم برداشته میگرد گفتم الهیم انا به مادر استاد هم هم این نزدیک آدم مادر استاد همیشه سوخ سلامت گردد بخت اون بر خدمت اون با کدگی اون بر روز شوید شما شما کدگی شما گفتم که الهیم انا می نورچیم کلام شود به در به غم شود گفتم الهیم پچش با خال نخرم گفتم الهیم انا می فقط خرسندی خندیدا گردم گفتم الهیم هر می خوندم فقط تو تماشا شود و من مان صنعتگر آماده همیشه شما خدمتتون باشه با یک بار تولد ایامات مبارک شود میگیم یک شما دست اون من کم یک توخی مواز از برای امین خان این چیز ده کار آوازی همینه قبول که بگیم قرسک نکیل نشده زبه یک از برای این از برای امین خان از برای شما گفتن شما همه چیز دون است شما با چی دادم ممکن البته دکتر چه نازند است زایم زایم بخت نداد ایم شما با ارم خیلی گوشی رو گلوی هم دادم خوندن ارم گلوی هم قبول کرده میگیرید مرحمت قرسک شود از نامی دیجونتان خواهید دارید
میسی از نامی که بکنیتون آفت کنده شما تبریک بیم نخواه جورده میسی تان یک ده اینه گیل به همان این تورتیک میدونیم که این دنیا با این شیری چیز چی این البته فرزند داره از بر هر جو کمده کلی طرف سونده نه امروز تاول بودو چکمه بود اخوار نزد بعد یک هفته تویاشو هم قدم بزرون نیم یک امیر خان اکول یک در شما اجتماس مگیم خطیبی جانشان یک تویاک بدریم بودیم اینجا از بروی من شما خطیبی خریتون امروز من یک بدر آمسین بازدامت شما تویاک بدریم بکنید چشمتان رو پشتر ما باشد همه ما الان اشهال هفی بزده خانده تو دوزده همشون مونیم که اینکه دوزده مگیم سونی شما پفکرده که تو ممکن میشه یک تیار میشه فقط زره نیکسیم ازور مگیم یک پقی میشود اخراش به همه نه ترسه دان التیماس یک اگر تیار باشه دان هفی بزده تو یو Загадайте желание. Человек говорит. Як, ду, сэ, чо, пай, шиш, хав, аш, нэ, да, йоза, двоза. بعدی یکی ماش، بعدی دیگه ماش، تنها و مکنیتون، ایلویم حیاتاتون، امین خونه، حیاتشون، آن امین تورت باری، شیرینو شکرشا. با یک بار تبریم مکنیم یک بتون سیمبالیشتی. باز درام یک تا رسم میگیریم شما به خاطر همه تو اویله میگیریم یک تا رسم جو میگیریم اینجا میگیریم همه اویله میبیتون سونی مو های با بایی میگیریم با یک بار تبریم میگیریم از نامی سینی ایگر دو کنند از اون بی جنادان فرندایتی از نامی او کتاب خاتمون دو با یک بار تبریم میگیریم همه صاف سلامت گردن هیچ کی کسر نشد بچه شما وقت آقا صاف سلامت گردن تولو دایی همون مبارک شد با یک بار یک تا رسم میگیریم Букеты. Если возможно, давайте похлопаем. Ребята, там на вас у вас, а вы что у нас? Кайсера. Генерал Кунгдон, пока что.